Bonjour à tous et à toutes. Voici notre émission Les langues du monde. Aujourd'hui, النهارده بإذن الله on va faire une conversation بس النهارده هنعملها dans les moyens de transport في وسائل المواصلات. هنمسك بقى شوية وسائل المواصلات pour prendre un taxi والconversation اللي هيدور ما بين الشوفير والكليون او الكليونت اللي هي راكبه معاه. هنشوف الكونفرساسيون دي. يلا بينا مع الإيميسيون ومع prendre le taxi. prendre le taxi يعني نركب تاكسي. prendre ده فيرب prendre بمعنى يأخذ أو يركب أو يتناول، ليه أكثر من معنى حسب موقعه في الجملة. يعني أنا ممكن أقول je prends un taxi، يبقى أنا بركب تاكسي أو باخد تاكسي. je prends مثلا du fromage، بتناول fromage جبنة. je prends مثلا un stylo، باخد قلم. تمام، يبقى verb prendre بيتأثر باللي بيجي وراه، بيدي معنى مختلف تماما. prendre le taxi. Paula, bonjour. chauffeur, bonjour. vous allez où؟ رايح فين أو رايحة فين؟ Paula, gare de Lyon. gare de Lyon. gare محطة قطر ليون s'il vous plaît. يبقى gare de Lyon s'il vous plaît. محطة قطر ليون. ليون دي مدينة فرنسية en France. بتقول له gare de Lyon s'il vous plaît. ça prend combien de temps pour y aller؟ ده بياخد وقت قد ايه؟ ça prend combien de temps؟ فاكرين combien de؟ اهي combien de temps، كم وقت pour y aller. الاجراك دي يا ترى ايه؟ الاجراك دي عايده على ان انا رايحه الجار، ده عايده على المكان. يبقى انا لو شلتها هقول pour aller à la gare de Lyon. تمام، يبقى pour aller à la gare de Lyon. يبقى نقول تاني bonjour. bonjour, vous allez où؟ gare de Lyon s'il vous plaît. ça prend combien de temps pour y aller؟ هياخد وقت قد ايه؟ le chauffeur, ben ça va dépendre de la circulation. ما يقدرش يقول، بيقول ايه؟ ده على حسب المرور. يعني ça va dépendre de la circulation. ما يقدرش يعمل préciser le temps او gérer le temps، ان هو يقدر يدير الوقت. لا، ça dépend او ça va dépendre d'après la circulation او de la circulation. يعني ده على حسب المرور. ممكن الدنيا تبقى زحمه، ممكن الدنيا تبقى، بس هناك en France ما فيش زحمه يعني عامه. j'ai un train 15h45. انا عندي قطر 15h45 يعني الساعه 15h يعني الساعه 3. 45 يعني 45 دقيقه. يعني معناها ايه؟ انا عندي قطر الساعه 4 الا ربع. ما هو 3 45 دقيقه يعني 4 الا ربع. طيب انا بقول دايما بالساعه اللي هي بقول بعد الساعه مثلا 12 واحده، يبقى ما بقولش 1 heure، بقول 13 يبقى الساعه واحده. 14 يبقى الساعه 2. 15 يبقى الساعة 3. طيب 15h45 يعني الساعة 3 45 دقيقة، يعني il est 4h moins le quart، يعني الساعة 4 إلا ربع. يبقى مفروض إن في تران الساعة 4 إلا ربع. chauffeur, ben si ça roule bien، لو الدنيا مشيت كويس، لو احنا سوقنا كويس، on y sera dans une demi-heure. vous êtes d'où؟ بصوا بقى، لو احنا السيركولاسيون بتاعتنا المرور بتاعنا كان كويس جدا، هنوصل ان شاء الله dans une demi-heure. يعني ايه dans une demi-heure؟ يعني في خلال ربع une demi-heure، في خلال نص ساعة او بعد نص ساعة. طيب انا عندي dans يعني في، دايما الدون بيجي وراها مكان. تمام، يعني لو قلت مثلا dans مثلا le train في القطر، dans مثلا dans la chambre في الأوضة. لكن dans برضو ما ننساش بيجي وراها وقت. dans بيجي وراها ايه؟ وقت، وبتبقى معناها في خلال او بعد. تمام. vous êtes d'où؟ انت منين؟ بولا بتقول له pardon، اسفة. vous êtes d'où؟ pardon. vous venez d'où؟
vous êtes espagnol. انت جاية منين؟ انت اسبانية. vous êtes espagnol. non je suis brésilienne. يعني ايه je suis brésilienne؟ يعني انا من البرازيل. je suis brésilienne يعني انا جنسيتي برازيلية. je suis brésilienne. تاني يبقى الشوفير بيقول لها ايه؟ vous venez d'où؟ ما قالش vous venez où، لا، لان verb venir بيجي وراه from where، منين. يعني انت جايه من اي مكان، من اي بلد، يبقى vous venez d'où. vous êtes espagnol، انت اسبانيه. non je suis brésilienne، هنا دي nationalité، دي الجنسيه، انا اكون برازيليه. لكن لو قلت ان انا عايشه في البرازيل je vis en Brésil، لكن انا برازيليه je suis brésilienne. يبقى بولا دي c'est une fille، بنت او une dame او une femme. الشوفeur ben si ça roule، احنا قلنا خلاص ان si ça roule bien on y sera dans une demi-heure. نفتكر تاني ان لو انا الوقت مشي كويس هيبقى في خلال نص ساعه. وبعدين سالها انت منين، ردت وقالت ان هي من البرازيل. الشوفeur le Brésil ça fait rêver، يعني ده بيخلينا ايه ان احنا نتخيل ونحلم. كوبا كابانا لا بلاج لو فوتبول، طبعا كلمات كوبا كوبانا دي برازيليه. لا بلاج اللي هي معناها لا بلاج لو فوتبول، البلاج اللي هو البلاج، والفوتبول طبعا اللي هي ايه؟ كره القدم. طبعا البرازيل مشهوره جدا بكره القدم. يبقى Paula dit c'est une fille elle est ici en France، هي دلوقتي موجودة في فرنسا، وكانت عايزة تروح الجار دو ليون، عايزة تروح الجار دو ليون عشان تاخد pour prendre le train de 15h45 يعني 15h يعني الساعة 3 45 علشان تسافر، لأن le train va partir à 15h45. Paula, oui, oh, la réalité n'est pas tout rose non plus. يعني انت فاكر ان الحياة كلها بلاج وفوتبول، لا، الحقيقة غير كده خالص. n'est pas tout rose يعني مش كلها وردية non plus اطلاقا. طبعا في البرازيل مش هنقول بقى ان هم طول النهار قاعدين على البلاج وطول النهار بيلعبوا كورة non plus. chauffeur c'est certain، ده اكيد. c'est comme partout، ده زي في كل مكان. partout يعني في كل مكان. on est arrivé، احنا وصلنا. on est arrivé. déjà بالفعل. chauffeur et oui le temps passe vite، الوقت بيعدي بسرعة. en France le temps passe vite en France، الوقت بيعدي بسرعة جدا في فرنسا. ça nous fera 55 euros، التكلفة هتبقى 55 يورو. ça nous fera 55 euros. شايفين ça nous fera؟ ممكن أقول إيه؟ ça fait، ça fera، ça nous fera. هنا التكلفة 55 euros أو je voudrais 55 euros. يبقى prendre le taxi، احنا قلنا ان prendre le taxi ان انا هركب تاكسي، يبقى انا بسأل الشوفير وابتدي اتكلم معاه واقول له ان انا عايز اروح مثلا المكان المعين. يعني هي كانت عايزه بولا elle veut aller à la gare de Lyon. قلنا gare de Lyon يعني محطه قطر مدينه ليون، عشان pour prendre le train de 15h45 عشان تاخد القطر بتاع الساعه 3 45 دقيقه او 4 الا ربع. تمام. وسالته ان يعني الطون هيبقى قد ايه، الوقت هيبقى قد ايه. قال لها سا ديبون، على حسب، ممكن يبقى مثلا اون دميور، ممكن اقل ممكن ازيد، على حسب السيركيلاسيون اللي هو المرور. بولا قالت له توني جاردي لا موني. يعني ايه جاردي لا موني؟ موني يعني الفكه، يعني احتفظ بالفكه. طبعا ادت له مثلا 60 يورو وقالت له جاردي لا موني يعني خلي الباقي علشانك. جاردي لا موني يبقى هي ادت له بور بوار. يعني ايه بور بوار؟ يعني بقشيش. يبقى جاردي لا موني خلي الفكه انا مش عايزاها.
الشوفير ميرسي بون جورني. شفنا مع بعض دلوقتي لما احنا دايما بنبقى في مكان وعايزين نمشي من المكان ده بنقول ايه؟ بنقول بون جورني او ميرسي او اورفوار او ابيانتو. يبقى لازم بيبقى فيه قلنا سالوتاسيون، ما ننساش السالوتاسيون دي في اي كونفرساسيون بتاعتي. بولا ردت وقالت له اورفوار. طيب يبقى تناولنا موضوع prendre un taxi او prendre le taxi، وعرفنا ازاي بناخد التاكسي وبنتعامل مع الشوفير ازاي، وبنسأله مثلا الوقت قد ايه، combien de temps، كم وقت. وانا مثلا je voudrais aller à la gare de Lyon، عايزه اروح محطه قطر ليون. لو انا عايزه اروح الايروبور je voudrais aller à l'aéroport. طبعا في الاخر سواء التاكسي بيقول لي ça nous fera مثلا 55 يورو، يعني التكلفه المشوار عمل 55 يورو. هي طبعا قالت له لو انا عايزه ادي لاي حد بور بوار. يعني ايه بور بوار؟ كاسكو سافو دير؟ بور بوار يعني بقشيش. بقول له جاردي لا موني، يعني احتفظ بالفكه، انا مش عايزه الفكه. جاردي لا موني. تمام. هنشوف الكيستيون. لي كيستيون هنا بس كيستيون كي بارل، مين الشخصيه اللي بتتكلم او الشخصيات اللي بيتكلموا؟ طبعا بولا ولو شوفور. Où la femme veut-elle aller? Où la femme veut-elle aller? الفام كانت عايزة تروح فين؟ Elle veut aller à la gare de Lyon. كانت عايزة تروح الجار de Lyon. D'où vient la femme? D'où vient la femme? La femme vient du Brésil. La femme vient du Brésil. هي جاية منين؟ هي من البرازيل. Combien coûte la course؟ هنا course يعني الوقت بتاع التاكسي. coûte la course coûte 55 euros. تمام. دلوقتي هناخد فاصل صغير ونرجع لكم تاني une autre fois avec notre émission les langues du monde. Restez avec nous et ne quittez pas. ورجعنا لكم مرة تانية والإيميسيون بتاعنا les langues du monde. ودلوقتي هنمسك شوية جرامير صغيرين. هناخد الارتيكل défini. indéfini pardon. les articles indéfinis. يعني ايه les articles indéfinis؟ يعني أدوات النكرة. les articles indéfinis. الارتيكل انديفيني دي بتتحط زي الانجليش اي وان قبل الكلمه. نفس القصه. يعني هستخدم الارتيكل ديفيني لما اقول ان دي مثلا كوبايه، مش الكوبايه، كوبايه، يبقى ان فير. تمام. يبقى هناخد النهارده ليز ارتيكل انديفيني. يا ترى الارتيكل انديفيني بتتكون من ايه؟ ليز ارتيكل انديفيني se compose de un l'article 1 او déterminant 1 بحطه دايما devant un nom masculin singulier. الان بتتحط devant يعني امام اسم مفرد مذكر. يبقى le un او الان بنحطه قبل الاسم المفرد المذكر. يعني ايه مفرد مذكر؟ masculin singulier. masculin singulier. يبقى un devant un nom masculin singulier. une devant un nom féminin singulier. يبقى devant un nom féminin singulier أمام اسم مفرد مؤنث. un nom féminin singulier. des devant un nom pluriel. des devant un nom pluriel. طيب الارتيكل indéfini دي بستخدمها لما اقول مثلا un stylo، قلم جاف، un crayon، قلم رصاص. يبقى هنا خدت بالي من يبقى اكيد الكلمه ستيلو وكريون دول ماسكولين سنجولير، مفرد مذكر. ان ستيلو، ان كريون، ان كايي، ان ليفر. يبقى كايي كراسه وليفر كتاب. طيب الأون بحطها devant un nom féminin singulier، بحطها امام اسم مفرد مؤنث. الأون بحطها قدام ايه؟ اسم مفرد مؤنث. طب نشوف كده كلمات مفرد مؤنث. une tarte، une gomme، tarte اللي هي tarte، gomme استيكة. une trousse مقلمة. une règle مسطرة. une robe فستان. يبقى الان للماسكولين سنجولير،
الأون للفيمينين singulier ونشوف الدي للبلوريال. devant un nom pluriel قلنا لما يبقى عندي اسم جمع. طيب يا ترى الاسم الجمعي دون يبقى لازم في نهاية الاسم ايه عشان اعرف ان ده جمع؟ يبقى en fin du mot il y a un S ou un X. يبقى في نهاية الكلمة لازم الاقي S او X يبقى اعرف ان ده اوتوماتيك ده pluriel. ده اوتوماتيكمون pluriel. تمام؟ طيب دلوقتي الان والان والدي دول قلنا ارتيكل انديفيني. يا ترى بستخدمهم في اي فراز؟ لو الفراز افيرماتيف هستخدمهم الان والان والدي. طب افرض الفراز نيجاتيف، comment je vais me débrouiller هتصرف ازاي؟ يبقى لا فراز سي لا فراز est négative يبقى لازم استخدم دو. لازم استخدم دو. يبقى لو الفراز نيجاتيف كل دول هيتحولوا الى دو. تمام؟ يبقى لو عندي une phrase نيجاتيف، طب الفراز نيجاتيف دي زي ايه؟ الفراز بتبقى فيها ايه؟ بتبقى فيها ne et pas. ne et pas. يبقى لما نقول فراز نيجاتيف بنحط ne و pas. نشوف كده اكزامبل. comme dessert كتحلية je voudrais une poire. انا عايزه دلوقتي احلي بعد ما خدت الديجوني بتاعي. ممكن اخد une poire. poire يعني ايه؟ كمثريه. je voudrais une poire. تمام؟ يبقى هنا ليه حطينا une؟ علشان كلمه poire c'est un nom féminin singulier. c'est un nom féminin singulier يعني ده اسم مؤنث ومفرد مش جمع. تمام؟ طيب لو هي الكلمه جمع كنا هنحط دي. طيب je ne veux pas de glace. خدنا بالنا ايه اللي في الفراز دي مختلف عن الفراز اللي قبليها؟ je ne veux pas c'est une phrase négative. طب انا عرفت منين ان دي phrase négative؟ لان avant le verbe il y a le ne et après le verbe il y a le pas. يعني قبل الفيرب في ne ده جزئي النفي، ne الجزء الاولاني و pas الجزء الثاني. اوتوماتيكمون لازم احط de. بحول لو انا مثلا جلاس انا بقول de la glace. de la glace لان جلاس c'est un nom féminin. طب انا دلوقتي عايزه اعمل فراز نيجاتيف يبقى je ne veux pas de glace. لو قلت de la glace c'est faux يبقى دي الجمله دي غلط. يبقى je ne veux pas اول ما اشوف pas بحط de على طول. يبقى دايما بقول ان الدو صاحبتها النو والبا. طيب بيقول لي ايه؟ attention نخلي بالنا. attention si verbe être est dans la phrase. لو verbe être في الفراز on ne doit pas utiliser le de. يبقى دي انبي notez bien دي حاجة مهمة جدا. يبقى on doit faire attention au verbe être. لازم اخلي بالي من verbe être. verbe être اللي هو فعل يكون. لو هو il est dans la phrase يبقى je ne dois pas utiliser le de. تمام؟ يبقى verbe être بيبطل عمل de. يعني ايه بيبطل عمل de؟ يعني de ما بتبقاش موجودة عندي. اللي بيبقى موجود عندي هيبقى الارتيكل انديفيني. طبعا verbe être ما بيجيش معاه ارتيكل بارتيتيف، ما بيجيش معاه ادوات تجزئة. يبقى انا لو عندي verbe être dans la phrase je ne dois pas mettre le de. مش لازم احط ابدا الde. امال je dois mettre qu'est-ce que je dois mettre؟ je dois mettre un ou une ou des اللي هما الارتيكل انديفيني بتوعي. نشوف اكزرسيس طيب على الرجل دو جرامير اللي احنا خدناها بس بسرعه كده نعمل نقول الارتيكل انديفيني. الارتيكل انديفيني se compose de un une des. الارتيكل انديفيني بيتكون من un و une و des. والثلاثه دول dans la phrase affirmative جمله مثبته. لكن لو phrase négative هنحط de. طيب نشوف l'exercice complète avec un article indéfini. Je veux يبقى je veux un jus d'orange. Je veux point jus d'orange يبقى je veux un jus d'orange. أنا عايز عصير برتقال. Elle a choisi chocolat. Chocolat se termine avec le S. يبقى elle a choisi أو elle a des chocolats. Elle a des chocolats. Nous prenons boisson. boisson chaude يعني مشروب ساخن يبقى nous prenons une boisson chaude. nous prenons une boisson chaude يعني ايه boisson chaude؟ مشروب ساخن. c'est point tarte aux fraises.
tarte aux fraises يعني tarte بالفراولة، يبقى c'est une tarte aux fraises. C'est une tarte aux fraises. Ce sont point fruits frais يعني فواكه طازجة. طبعا fruits se termine avec un S. À la fin du mot, il y a le S. طبعا c'est un nom pluriel. Automatiquement, je vais mettre le D. Ce sont des fruits frais. تمام، يبقى احنا دلوقتي شفنا الارتيكل انديفيني وشفنا الكونفرساسيون بتاعت prendre le taxi. Merci à vous et merci que vous étiez avec moi et à la prochaine fois إن شاء الله.